بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتیٰ تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب صل علیٰ محمد و آل محمد۔ دعا ہے کہ مالک بانیان دا خرچ اخراجات اپݨی بارگاہ اچ منظور تے مقبول فرما۔ تساں تمام مومنین دا زن و مرد سمیت ٹرایا مالک بارگاہ اچ منظور تے مقبول فرما۔ مالک تساں تمام مومنین کوں کسے دا محتاج نہ کرے۔ مالک بے رزقاں کوں رزق عطا فرما۔ بیماراں کوں شفائے کلیہ عطا فرما۔ بے اولاداں کوں اولاد نرینہ عطا فرما۔ مالک انہاں کیتے دعائیں منگدا کھڑاں، انہاں کوں آمین آکھݨ دی توفیق عطا فرما۔ جتنے سید غیر سادات، لاوارث مومنین، ذاکر علماء، اس وستی دے جتنے وی مرحومین ہن، مالک تمام دے درجات بلند فرما۔ 14 دا واسطہ ای، ہر عزادار مومن کوں اس وقت تک موت نہ ݙیویں جب تک بھیݨ تے بھرا دا زوال نہ بݨاں۔ خزانہ غیب وچ مولا ہر مومن دی مدد فرماوے تے او 14 دا زوار بݨے۔ پہلی اور آخری دعا، ساݙے 12ویں آقا دا ظہور ہو۔ اللہم صل علیٰ محمد و آل محمد۔ باوقاراں دا سڳ ہاں تے وقار اچ وداں۔ ٹھیک ہے چاچا، ایسے قطعہ بالکل 0 میٹر ہے۔ ٹھیک ہے، جے تساں نیندر توں بیدار تھی کے سݨو تاں۔ ٹھیک ہے، باوقاراں دا سڳ ہاں، وقار اچ وداں، تے بے قراراں دے ہاں دے قرار اچ وداں۔ لوک دولت دی بھڄ دھروک کریندے ودن، میں تاں مولا تیݙے انتظار اچ وداں۔ تہاݙی حیاتی ہووے، تہاݙے بچڑیاں دی۔ اچھا، لالا دے ولا پڑھو پچھلے چاچے۔ باوقاراں دا سڳ ہاں، وقار اچ وداں، بے قراراں دے ہاں دے قرار اچ وداں۔ لوک دولت دی بھڄ دھروک کریندے ودن، میں تاں مولا تیݙے انتظار اچ وداں۔ چلو۔ جتھاں رسم دے روہ نہیں راہ ݙیندے، ہر ذرہ ہاں وچ جاہ ݙیندا ہے۔ خدا ڄاݨدے، اے میرا اپݨا عقیدہ ہے، کہیں ذاکر، کہیں عالم، کہیں خطیب دی ڳل ہی نہیں۔ جتھاں رسم دے روہ نہیں راہ ݙیندے، ہر ذرہ ہاں وچ جاہ ݙیندا ہے۔ میں اوں مخلوق اچ شامل ہاں جیکوں نجف دا شاہ تنخواہ ݙیندا ہے۔ تو نے بی بی وہ شان پائی ہے، تیرے آنگن میں کبریائی ہے۔ ایک قصیدہ سݨݨ توں پہلے، پڑھݨ توں پہلے ہتھ ٻدھی کھڑاں۔ قرآن دی قسم ہے، چاچا شوکت، چاچا جہانگیر، خدا ڄاݨدے، ایندا جیڑھا ہک ہک لفظ ہے نا، میکوں میری جان توں زیادہ پیارا ہے۔ تے جناب سیدہ دی شان اچ ہے۔ خدا ڄاݨدے، تے جیڑھا بندہ ہݨ چپ کر کے ٻیٹھا رہیے، میݙا ہاں ݙکھسی۔ تو نے بی بی وہ شان پائی ہے، تیرے آنگن میں کبریائی ہے۔ تو نے بی بی وہ شان پا، جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھے ہو، ای ہے، تیرے آنگن میں کبریائی ہے۔ جس کو توحید لوگ کہتے ہیں، تیرے تیرے شبیر نے بچائی۔ انہاں ہتھاں نوں سلام ہے بھائی۔ اللہ بھاویں ہتھ جیہے کہیں کمینے دے محتاج نہ ہوون۔ امام زمانہ دے قدماں تے ہتھ لڳن۔ کیا بات ہے، بہت کمال سݨائے۔ خدا ڄاݨدے میکوں اتنی امید ہی کوئی نہیں۔ میں کہ تھکے ٻیٹھن، لیکن میکوں تاں لڳدا بھئی مجلس ہݨ شروع پئی تھیندی ہے۔ جس کو توحید لوگ، کلام وچ پاور ہووے نا، چاچا مشکور، تاں بندہ آپے خود بخود ٻولیندا ہے۔ ایویں ہے نا، جس کو توحید لوگ کہتے ہیں، تیرے شبیر نے بچائی ہے۔ میݙی کیا اوقات، میں تاں ہک مولا دا چھوٹا جیہاں ذاکر اور نوکر ہو کے، میری کیا اوقات، میں جناب سیدہ دی شان بیان، نہ، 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 نہ۔ میں ہک نوکر ہو کے ایہو کجھ آکھ سڳداں، کیا بتاؤں تو کتنی بالا ہے، تیری فضا نے عرش پالا۔ ہائے ہائے، ٻولو یار۔ کیا بتاؤں تو کتنی بالا ہے، تیری فضا نے عرش پالا ہے، پسر مریم نہ پہنچ پائے وہاں، تیری فضا کی بادشاہ۔ آہا۔ کیا بات ہے۔ زندگیاں دراز، مولا سلامت رکھے۔ امام حسین بادشاہ تہاکوں وسدا رکھے۔ شوکت خان اڄ خیر غصے تھیا ٻیٹھن۔ لالے کوں میں ٹائم منگا، نعیم بھائی کول۔ نعیم بھائی لالا آکھ سا۔ منگم نا ٹائم۔ خدا ڄاݨدے میں سطر پڑھداں۔ امام حسین بادشاہ تہاکوں وسدا رکھے۔ مل کے سارے صلوات پڑھو۔ اللہم۔ تو جو چاہتی ہے وہ مشیت ہے، تیرا کردار ہی شریعت۔ الامان، الامان۔ او تو جو چاہتی ہے وہ مشیت ہے، تیرا کردار ہی شریعت ہے۔ یہ جو بندے خدا سے واقف ہیں، تیرے حسنین کی کمائی۔ جیویں لالا، ہتھ بلند کر کے مولا کوں سلام کرو، نعرۂ حیدری۔ کیا بات ہے، امام حسین بادشاہ تہاکوں وسدا رکھے۔ تے میں جناب کوں قصیدہ ہک ٻیا سݨوینا۔ سݨاؤں چا؟ اچھا، لے، پچھلیاں توں توں منوا چاچا، میں ضامن ہاں۔ خدا، ٹھیک۔ اچھا، چلو۔ اللہ، ہاں، میں جو تہاݙا نوکر ہاں، خدمت، ہاں، بے شک تہاݙا ٻال پتر ہاں، کہیں دا بھرا، کہیں دا ٻال پتر ہاں۔ تے میݙا اپݨا گھر جو ہے لوریاں دی وستی۔ خدا ڄاݨدے اے منبر دے غلاف وچ میرا ہتھ ہے۔ میں کوئی شے دا لالچی کونی۔ مولا دی قسم ہے، صرف تہاݙے توں دعا گھنݨ دی خاطر۔ چونکہ ابو پوری زندگی اتھاں گزاری ہے۔ ٹھیک ہے۔ اساں اوں شریف پیو دے پتر ہیں، جیں پوری زندگی کہیں نال نہ ونڄائی ہے، نہ کدی ڈیمانڈ کیتی سی، میکوں اتنی نیاز ݙیو۔ نہ، اساں وی بس نوکر ہیں، گداگر ہیں۔ ٹھیک ہے، جیڑھا بھئی نوکر ہے جناب سیدہ دے پتراں دا، او ہتھ بلند کر کے تائید کریسی۔ ٹھیک ہے۔ چاچا فوجی، صدر پڑھدا، نوکر ہیں گدا۔ سیداں دے پتراں دے۔ نوکر۔ چلو آکھیا ای تاں ہݨ قصیدے سݨ۔ سیداں دے پتراں دے۔ نوکر ہیں، گداگر ہیں۔ سیداں دے پتراں دے نوکر ہیں، گداگر ہیں۔ سیداں دے پتراں دے۔ چلو، مرضی ہے۔ نوکر ہیں، گداگر ہیں۔ صدر سݨے، ہتھ ٻدھی کھڑاں۔ پتراں دے۔ اچھا۔ گداگر ہیں سیداں دے پتراں دے۔ دم حق دا بھرݨا ہے، اساں علی علی کرݨا ہے۔ دم حق دا بھرݨا ہے۔ سر چاویں۔ علی علی کرݨا ہے۔ ٻاہراں لئی جیندے ہیں، ٻاہراں لئی مرݨا ہے۔ نوکر۔ کیا بات ہے، کجھ سمجھ آئی ہے؟ خدا ڄاݨدے چاچا عابد خان، مولا تیری زندگی دراز فرما، مولا تیرے ٻچڑے دے درجات بلند کرے۔ چلو میں دریا کے لیے یہ پیاس کھڑا ہے، شبیر کا منظور نظر خاص کھڑا ہے۔ کالے لباس میں یہ علم نہیں ہے لوگو، مہدی کے انتظار میں عباس کھڑا۔ میݙی اے بے وقوفی ہے جو میں لوریاں دی وستی اچ کھڑ کے شعر دی تشریح کراں۔ نہ، نہ، شعر آپ خود تشریح کریسی۔ میں سطر پڑھدا پیاں۔ رب دا کرم ݙسدے، لڳدے حرم ݙسدے، سارے آپ جھک ویندے، جس جا علم ݙسدے۔ مل کے نعرہ حیدری۔ رب دا کرم ݙسدے، لڳدے حرم ݙسدے، سارے آپ جھک ویندے، جس جا علم ݙسدے۔ اے سچ دم دم وچ ہے، آصف دی قلم وچ ہے۔ اے سچ دم دم کیا؟ وچ ہے، آصف دی قلم وچ ہے۔ اساں لالچ خلد دے نئیں، ساݙی خلد علم وچ ہے۔ او نوکر۔ کیا بات ہے، تہاݙی زندگی ہووے۔ امام حسین بادشاہ تہاݙے ٻچڑیاں کوں رنگ لاوے۔ قصیدہ ٻیا کھول بھئی۔ چلو، چاچے ہوݨی جو آکھے، قصیدہ ٻیا وی جناب سیدہ دا پڑھداں۔ ٹھیک ہے، موضوع جو چل ڳئے تاں لین ڄاݨے تے حسین ڄاݨے۔ ہک مل کے صلوات پڑھو۔ ہاں، مجلس تاں وت۔ چلو خیر ہے۔ سیدہ او ملکہ اے۔ ٹھیک ہے۔ سیدہ او ملکہ اے، باخدا او ملکہ۔ سیدہ او ملکہ اے، باخدا او ملکہ اے۔ سیدہ او ملکہ اے۔ خدا او ملکہ اے، سیدہ او ملکہ اے، باخدا او ملکہ اے، سیدہ ہاں، کیویں؟ ملکہ اے، باخدا او ملکہ اے۔ بیٹی ہو کے وی جیڑھی، بیٹی ہو کے اپݨے بابے دی ماں اے سیدہ۔ کیا بات ہے، میں کوڑ یا میں غلط آکھاں، تساں میرا گریبان نپو۔ حسنین توں غلط، نبی دی حدیث ہے، الفاطمۃ ام ابیہا، فاطمہ اپنے باپ کی بھی ماں ہے۔ تے جیڑھے اپݨے جیہیں سمجھے نے ہن، چاچا عابد خان، او رشتہ گھن کے ٹر پئے نبی کولوں۔ کیا انصاف دا قتل ہے، خدا ڄاݨدے۔ تے پاک نبی فرمایا، تساں جو آ ڳئے ہو، اوندی رسالت دا کوئی کم اوندے آکھے دے بغیر میں کیتا ہی کوئی نہیں۔ جب تک او میکوں آکھے نہ، کوئی حکم نہ ݙیوے۔ خیر ہے، کوئی مسئلہ نہیں۔ میں پہلے وی ݙسائے، میݙی کیا اوقات جو میں جناب سیدہ دا شان بیان کراں۔ ایہو کجھ آہداں، شان ݙساں کیڑھا کیڑھا بنت رسول دا، شان ݙساں کیڑھا کیڑھا بنت رسول دا، ڈھکدا علی نال ہائی رشتہ بتول، ڈھکدا علی نال او رشتہ بتول۔ اے جئیں شادی ہوئی، مہندی حوراں نے لوئی۔ اے جئیں شادی ہوئی، سݨیں، مہندی حوراں نے لوئی۔ جیندا عرشاں تے پڑھیا، جیندا عرشاں تے پڑھیا، کبریا آپ نکاح ہے سیدہ۔ زندگیاں دراز۔ امام حسین بادشاہ تہاکوں عرض رکھے، مولا تہاکوں کسے دا محتاج نہ کرے۔ خدا ڄاݨدے، میں ٻئی سطر پڑھداں، کوئی تشریح، کوئی نثر نہیں۔ جیڑھی مخدومہ اتے اللہ دے سلام ہے، جیڑھی مخدومہ اتے اللہ دے سلام ہے۔ بابا نبی تے 11 پتر امام۔ بابا نبی تے 11 پتر امام ہے۔ جیندا سوہرا عمران ہے، جیندا ذاکر رحمان ہے، جیندا سوہرا عمران ہے، جیندا ذاکر رحمان ہے۔ جیندے در تے وی آ کے، جیندے در تے وی آ کے خود محمد رکدا ہے سیدہ۔ ہاں، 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 ہاں۔ اے مائیک دا آواز ݙے چا۔ او رووݨ آلا کݙاں تاں وسدی آئی۔ جݙاں وسدی آئی تاں غازی جئیں نوکر سݙوینے آئے۔ صدقے، امیر بݨ کے نہ سݨے قرآن دا ناں آئی۔ جݙاں اڄڑی اے تاں بھرا دا کفن کوئی نہ، بھیݨ دی چادر کوئی نہ آئی۔ واہ واہ، واہ واہ، صدقے بھلا ہوئی، بڑی مقبول مجلس ہے۔ سیدہ دا ہک لحظہ میکوں، او توں قتل نہ کر، میکوں کرݨ ݙے استقبال۔ کہندا غریبا دے میرا نانا آ ڳئے کربل وچ، گھن دھی اڄڑی، اڄڑی کوں نال۔ واہ واہ، واہ واہ، بھلا ہو نہیں یار۔ سائیں راضی ہو۔ بھلا ہو۔ جی بھائی۔ سیدہ دے میرا نانا آ ڳئے کربل وچ، گھن دھی اڄڑی۔ صدقے، صدقے، بھلا ہوئی۔ سائیں راضی ہوئی۔ ہوندا نازک دل او ماواں دا، دنیا تے قائم مثال ہے۔ سیدہ دے میکوں ماں دے سامݨے قتل نہ کر، میݙے چھوڑ ݙے سر دی، یا ݙاݙا میکوں ماء چکیاں پیہہ پیہہ پلیندی رہی ہے۔ واہ واہ۔ بھلا ہووی، بھلا ہووی، نوکر، نوکر۔ پتراں بھراواں دی موت دا مکا حسین۔ لتھا ٻیٹھے حسین تے آہدا ٻیٹھے، لوگو، ہݨ میں غریب آں۔ سڄے ݙیہدے بھراواں دیاں لاشاں، جے کھٻے ݙیہدے تاں پتراں دیاں لاشاں۔ آہدا ٻیٹھے، لوگو، ہݨ میں غریب آں، کوئی ہے جیڑھا میݙیاں بھیݨیں دے برقعے بچاوے؟ اللہ درجات بلند کرے بزرگ ذاکراں دے۔ او پڑھدے ہوندے ہن، جیڑھے ویلے حسین آکھے میں غریب ہاں، عین اسے ویلے 70,000 جن، جیندے سردار دا ناں عامر ہے، ظافر جن دی پتر دی شادی تے ویندے پئے ہن، عامر دی پرواز رک ڳئی۔ ساتھیاں پچھے، ݙسا، پہلے بڑی دیر ہو ڳئی ہے، ہݨ کیوں رک ڳئے؟ آہدا، یار ݙیکھو تاں سہی، اے او جنگل ہے جتھوں نبی پناہ منگ کے ٹر ڳئن۔ او ویکھو تاں سہی، ݙیکھاں کیڑھا غریب ہے جیڑھا غربت دے ہوکے ٻیٹھا ݙیندا ہے۔ اڄاں اے ڳلاں پئیاں ہوندیاں ہن جو وت آواز آئی ہے، کوئی ہے جیڑھا میݙیاں بھیݨیں دے برقعے بچاوے؟ جلدی دے نال عامر زمین تے آئے، آ کے ݙیکھے لکھاں لوک مارݨ آلے ہن۔ کوئی تیر مریندا ہے، کوئی پتھر مریندا ہے، کوئی نیزہ مریندا ہے، کوئی تلوار مریندا ہے۔ کہیں دے کول کوئی شے کو نہیں، گرم ریت چا کے غریب دے زخماں تے سٹیندا ہے۔ مارݨ آلیاں دا اتنا رش ہئی جو عامر دور کھڑ ڳئے۔ اتھاؤں کھڑ کے آکھیس، السلام علیک یا ایھا المظلوم۔ دنیا دے ظلم دا نشانہ، میرا سلام ہووی۔ حسین قبضہ تلوار توں متھا چا کے فرمیندن، علیک السلام عامر۔ ہائے ہائے۔ زخمی دے منہ اپݨا ناں سݨیس، تڑپ ڳئے۔ آہدے، زخمی، توں میرا ناں ڄاݨدا ہیں؟ سید آہدے، میں تیرا صرف ناں نہ ڄاݨدا۔ جیڑھیاں ڳالھیں تیکوں دھی کیتین، او وی سݨا سڳدا ہاں۔ ست قدم پچھے ہٹ ڳئے۔ آہدے، ایݙا وݙا جو دعویٰ کیتئی، ݙسا توں کوئی حسین ہیں؟ سید آہدے، پرے نہ کھڑ، میکوں سنڄاݨ، اکبر دا تسا بابا میں۔ بھلا ہووی، سئیں راضی ہووی۔ آہدے، مولا جے توں حسین ہیں، تاں تیرے نال قطار بھراواں دی ہئی۔ مولا، تیرا اکبر کن ڳئے، تیرا غازی کن ڳئے؟ سید آہدے، او ݙیکھ ٹٻے دی گیڑ نال ستے ہوئن۔ آہدے، مولا، وت میکوں اجازت ݙے، میرے نال 70,000 جن نے، میکوں اجازت ݙے، میں جنگ کرینداں۔ سید آہدے، نہ روا، ایں 9 لکھ واسطے ہکو میݙا غازی کافی ہئی۔ اچھا مولا، تے ہݨ میرے واسطے کیا حکم ہے؟ سید آہدے، چونکہ میں امام ہاں، ݙیہدا پیاں، ظافر جن تیݙی وجہ توں اپݨے پتر کوں سہرا نہیں پاتا۔ توں ٹر ونڄ، میں راضی ہاں۔ چار قدم چئینس یا کربلا دی خاک چا کے سر اچ رلئیسی۔ آہدے، مولا، میں جو ویندا پیاں، کوئی تہاݙا حکم ہووے، تہاݙا پیغام ہووے تاں نوکر حاضر ہے۔ کیڑھا بندہ ہے جیڑھا حالے تائیں ہے نہیں کریندا؟ اس ویلے زخمی حسین نے زخمی ہتھ چائے، زخمی پیشانی تے رکھ کے فرمیندن، میݙی طرفوں آکھیں او ظافر کوں، شاہ وچ مقتل دے ٻہہ ڳئے۔ سید آہدے، تیری شادی تے میں آواں ہا، میݙا اکبر زین، زین۔ او بندہ امیر ہے جیندی حالے تک ہے نہیں نکلی۔ صدقے، صدقے۔ زندگی۔